من ساجد حسین چہ بلوچستان ٹائمز ریڈیو ءَ۔ مرچی مئے مہمان مہلب نصیر ایں۔ مہلب شاعرے، آزمانک نویسی ءُ چہ انگریزی ءَ بلوچی ءَ رجانک ہم کن۔ پروگرام ءِ بندات بئیگ ءَ ساری آئی ءَ من ءَ گوشت کہ چو مگوش کہ من ساجد حسین گوں بلوچستان ٹائمز ریڈیو ءَ۔ چو بگو کہ من ساجد حسین چہ بلوچستان ٹائمز ریڈیو ءَ۔ مہلب زبان زانتے ہم۔ آئی ءَ کماشیں زبان زانت بانک کرینہ جانی ءِ ہمراہی ءَ بلوچی زبان ءِ سرا باز کار ہم کتگ۔ چہ بلوچستان یونیورسٹی ءَ انگلش لٹریچر ءُ فنکشنل انگلش ءِ تہا ماسٹرز کنگ ءَ رند تربت کالج ءُ تربت یونیورسٹی ءَ آئی ءَ انگریزی ہم وانینتگ۔ چون ئے مہلب؟ من وش اوں۔ تو وش بات ئے، چون ئے تو؟ من وش آں، سلامتی ایں۔ پیش ءَ شمئے نام دیم ءَ نیتکا، تو نبشتہ نہ کتا یا ما سہی نہ بوتگیں؟ نبشتہ و من چوناہا 2008 ءَ چہ پیش یک کسانیں مدتے ءَ نبشتہ کتا۔ آئی ءَ چہ پد 2008 ءَ دیم گو من پدا نبشتہ و کتا، بلے من پبلش نہ کنائینتا۔ 2008 ءَ منی آزمانک پبلش بوتگاں۔ آئی ءَ چہ پد پدا 2014 ءَ نوں پدا من شاعری نبشتہ کنگ شروع کتا و آئی ءِ توکا شاعری منی پبلش بوتگاں۔ بلے 2008 ءَ چہ 14 ءَ من نبشتہ کتا، بلے من پبلش ہچی نہ کنائینتا۔ نوں شمئے دیما نام نیاہگ ءِ سوب ہمے بوت کن کہ من سک زیادہ ایکسپوز نہ بوتگوں۔ فیس بک، ایشا، اے درہانی چیزانی یوز کنگ، پرچہ کہ ہمیشانی سرا گیشتر ایکسپوژر ہستیں، گیشتر شاعر ہمودا چہ زانگ باں۔ ما ایشانی سرا، اے سوشل ویب سائٹسانی سرا نیاتکگوں، پمے سوب ءَ بلکیں بوت کن۔ مہلب، بلوچ جنینے ءِ شاعری کنگ چون ایں؟ بلوچ جنینے ءِ شاعری کنگ ہم انچش ایں کہ بلوچ مردینے ءِ شاعری کنگ ایں۔ ایشانی توکا چی فرقے نیست ایں، بلے چوش کہ مئے چاگرد ءِ تہا بلوچ جنین ءَ را چی خاصیں ایکسپریشنے نی۔ آئی ءِ مستریں ریزن یا سوب ایش بوت کن کہ بلوچ جنین گیشتر وانندہ نہ آں۔ و ناوانندگی ءِ سوب ءَ بلکیں آہاناں اے ایکسپریشن آ کساس ءَ نیست کہ یک مردینے ءَ را است ایں۔ بلے چوش نہ کہ بلوچ جنین شاعری کت نہ کن۔ نوں انچو کہ یک مردینے احساس کن، انچو یک جنینے احساس کن، انگت منی نزا گیشتر احساس کن۔ بلوچ جنین باید و ہمیش ایں کہ بیاہاں دیما شاعری بکناں، شاعری خاصیں جینڈرے واسطہ منی نزا نہ ایں کہ مردین کت کن، جنین کت نہ کن۔ تو، ترا کدی اے محسوس بی کہ ترا نبشتہ کنگی ایں، زبان ءِ سرا کار کنگی ایں یا کہ آزمانک نویسگی ایں یا شاعری کنگی ایں؟ اے زمانگ ءَ دیما آیگا آں، سوشل میڈیا ایں، بلے تئی زمانگ ءَ آ ٹیم ءَ کہ تو وانگ شروع کتہ، من نہ گوشاں تو سک پیر ئے، بلے آ زمانگ ءَ گیشتر مشکل بوتہ اے چیز، مطلب آئی ءَ بلوچ جنین چکے ءِ کار گیشتر لوگ ءِ ہما ذمہ واریانی کوپگ دیگ بوتہ۔ تو چون محسوس کتہ کہ ترا اے نیمگ ءَ آیگی ایں؟ من چوناہا منا چہ کسانی ءَ سک زیادہ اے شوق بوتہ، ما وہدا نزانتہ کہ لٹریچر چی و اے چی ایں درہا، بلے وہدے وانگ ءَ بوتگوں تربت ءَ، ماڈل اسکول ءَ کہ ما وانگ ءَ بوتگوں، اودا ما یک گروپے بوتہ، آئی ءِ توکا ما موسٹلی فکشن وانگ ءِ سرا مئے دلگوش بوتہ۔ ما اردو فکشن وانتہ، ناول، لائبریری ءَ ہرچی کہ ہما اویلیبل بکس بوتگاں، آہانی توکا مارا کہ دوستریں بوتگاں، فکشن ءِ لہتیں کتاب بوتگاں کہ نوں بلکیں من یاد ہم نہ باں کہ کجام بوتگاں، بلے ہما دور ءَ چی من میٹرک ءَ وانگ ءَ بوتگوں، منا نبشتہ ءِ شوق بوتہ۔ او بوت کن کہ اے منی لوگ ءِ توک ءِ ہما ماحول ءِ سوب ہم بوت کن، منی پت ءَ باز من ءَ اے چیز ءِ نیمگ ءَ آرگ ءِ دلبڈی داتہ، او گیشتر کہ آئی ءَ منی واستہ گیشتر کہ ٹیکی بوتگاں ہم کتاب بوتگاں۔ نوں کسانی ءَ چی چیز ءِ من ءَ شوق بوتہ۔ ہو، اے گپ راستی کہ آ دور ءَ نبشتہ کنگ او یک جنکے ءِ دیما آہگ۔ او منی انچو کہ من گوشت کہ 2008 ءَ من پبلش کنائینتہ ہم مشکل و بوتہ، بلے ایشیں کہ وہدے کہ 2008 ءَ یک جنکے ءَ آتک ءَ چیز کنائینت کت، ایشی مانا ہمیشیں کہ ناممکنیں کارے نہ بوتہ۔ اگاں کسے ءِ توکا اے سرپدی بوت، کت کتا، گڑا چوشیں ناممکنیں کارے نہ بوتا۔ تئی دل ءَ آزمانکاری ہم تو کتا، شاعری ہم کتا، زبان ءِ سرا ہم کار کتا۔ ترا ہاں۔ مطلب، اے پڑانی تہا تئی جند ءِ ہما ستک یا کہ دوستی گیشتر کجام نیمگا انت؟ منی جند ءَ چوناہا من کہ وہدے آزمانک من اردو ءَ نبشتہ کتا، اردو ءَ من بھی نبشتہ کتا۔ آئی ءَ چہ پد پدا ما کریٹیکل ایسیز، یا اردو ءِ توکا ما کہ تنقیدی یک و دو کتابانی سرا کریٹیکل انالیسس کتگاں۔ پروز ءِ توکا من بندات چہ پروز ءَ کتا۔ منا 2014 ءَ تک من نزانت کہ من شاعری کت کئیں و ما ہر یکے اگاں منا گوشتاں ہم کہ شاعری ءِ نیمگا بیا، منی جواب ہمے بوتگ کہ من شاعری ءِ واسطہ جوڑ نہ بوتگوں، من شاعری کت نہ کئیں، منی کار پروز ئیگیں۔ پروز سر کار کت کئیں۔ ما آزمانک، اول آزمانک نبشتہ کتا۔ و منی نزا منا انگتا ہم، منی جند اگاں چوائس بکن یا منی جند گوشی کہ منا درساں چہ دوستر بی، گڑا آ پروز ایں۔ اسپیشلی منا کریٹیکل انالیسز، کریٹیکل ویوز، کتابانی سرا اگاں شاعری بی یا آزمانکاری بی، منا اے چیز ءِ توکا منی جند ءِ دوستی گیشتریں، حب گیشتریں۔ شاعری نزانی من چونیا بندات کو، بلے بس بوت، وت بو۔ رجانکاری؟ ہاو، رجانکاری من چوناہا چہ بندات کتگا، الکیمسٹ ءِ رجانک من بندات کتگا۔ نوں آ من درمیان ءَ یلہ کو، نہ بوت، منی گوما سرجم کنگ نہ بو۔ پدا من چوناہا رجانک ءِ شوق بوتا، من زبان ءِ ہم وانگ ءِ شوق بوتا و انگت استیں۔ و من کہ یونیورسٹی ءِ گوما کار کنگا اوں ہم، من نگوشی کہ من زبان زانتے اوں، بلے ایشیں کہ منا اے یک کساسی یک حدے ءَ تک، ایشی ءِ، وتی بلوچی زبان ءِ ہما کہ مئے نیچرل فلو استیں آئی ءِ توکا، بوت کن کہ یک حدے ءَ تک منا کمانڈے است کہ ما ہنی گوما انگت کاراں۔ نوں رجانک چوناہا منی نزا ہمیشیں کہ یک زبانے ءَ چہ دومی زبان ءِ توکا آئی ءَ را تو چون یک نیچرل فلو ءِ توکا، وتی زبان ءَ ہما کہ سیکنڈ زبانے کہ تو گائے آئی ءِ توکا آرگی۔ نوں رجانک ءِ توکا ہم رجانک ءِ من شوق است، من کتا اردو ءَ چی بلوچی ءِ توکا، بلوچی ءَ چی اردو ءِ تہا، پدا انگلش ءَ چی بلوچی ءِ تہا۔ اے ایکٹیویٹیز انگت ہستاں۔ الکیمسٹ ریلی کمپلیٹ کارینا نہ جانی ءِ، کارینا جانی ءِ ہمراہی ءَ سویڈن ءَ شما زبان ءِ کجام پڑ ءَ کار کتا؟ گرائمر ءِ سرا کار کتا یا کہ رسم الخط ءِ سرا کار کتا؟ کجام نیمگ ءَ شمئے دلگوش بوتا؟ مئے دوئیں نیمگاں دلگوش بوتا، گرائمر ءِ سرا ہم ہستیں و رسم الخط ءِ سرا ہم ہستیں۔ آئی ءِ رسم الخط، وتی یونیورسٹی ءَ وتی جدائیں یک رسم الخطے جوڑ کتا کہ عربک ءِ توکا ہم ہستیں و رومن ءِ تہا ہم ہستیں و گرائمر ءِ سرا کار کنگا ہاں۔ اے دوئیں پڑاں بزاں کار کنگا ہاں۔ تئی واسطہ زندگی ءِ توکا اہم تریں چیز چی ایں؟ منی واسطہ زندگی ءِ توکا اہم تریں چیز، زندگی و سک مزنیں گپے۔ زندگی ءِ توکا اہم تریں چیز۔ من اے جست ہمے واسطہ کنگاں کہ تو باز پڑانی تہا کار کتا، باز شعباں تو دست مان کتا۔ بلے اگاں ترا یک چیزے گچین کنگ ای بہ بی کہ ترا زندگی ءِ توکا اے کار کنگی ایں، گیشتر اہم کجام کار ایں؟ منی گیشتر من ہر چیز تقریباً من گوشت کئیں کہ the most important thing یا سک ضروری ترین چیز منی واسطہ منی کریئر ایں ایز اے رائٹر۔ ایشی ءِ سرا من انگت ءَ گیشتر کار کنگی، اسٹڈی کنگی، وانگی گیشتر۔ او اے بزاں سک باز من جہد ہمیش ایں کہ چو گیشتر دیما برت کئیں من ببریں۔ پرچا نبشتہ، پرچا انچو ضروری ایں؟ نبشتہ پمے واسطہ انچو ضروری ایں کہ ہرچ انسان، کم از کم منی نزا آئی ءَ را یک ایکسپریشن باید بہ بی۔ وڑی نہ وڑی ءَ بہ بی، الم نہ کہ آ نبشتہ بہ بی۔ نوں منی یک نبشتہ یے بلے باز ایشیں کہ ایکسپریشن بہ بیت۔ ایٹ لیسٹ ما چوناہا وت ذاتی صورت ءَ وتی یک کسانی، سکی کسانی حصہ ءَ، کم از کم وتی اے دنیا ءَ چہ روگ ءَ پیشتر یک نہ یک سوسائٹی ءَ، یک نہ یک فرد یا ہر یک یا تک ءَ سر بی، اود ءَ تک سر کنگ لوٹی۔ پمی واسطہ، منی ذات ءِ واسطہ رائٹنگ ہمی واسطہ یا نبشتہ ہمی واسطہ ضروری ایں کہ ما گوشیں کہ ایکسپریشن ہرچ انسان ءَ را، ہرچ یکے ءَ را وڑی نہ وڑی ءَ بہ بیت۔ نوں منی وڑ ہمے نبشتہ کاری کہ ما وترا ایکسپریس کت کنیں۔ ہمے ایکسپریشن ءَ تو بلوچی ءَ چون، عام بلوچ وانوک ءَ چون سرپد کت کنے؟ ایکسپریشن چی یے؟ ایکسپریشن منی نزا وتی توکا موجودیں ہر چیز کہ است، آئی ءَ را ڈن ءَ در کنگ ءِ یک میڈیم، یک انچیں وڑے، یک راہے لوٹی۔ ما ایکسپریشن ہمیشی ءَ را گوشگا اوں کہ من اگاں منی توکا یک، فار ایگزامپل، آرٹسٹک اگاں کوالٹی چیزے ہستیں، گڑا ما آئی ءَ را آ کجام یک آرٹ ءِ بابت ءَ ایں۔ آئی ءَ را چے وڑ ءَ ما ایکسپریس کت کئیں، در کت کئیں، مردمانی دیما آورت کئیں۔ نوں ما وتی ذات ءِ بابت ءَ گوشت کئیں، توکا اگاں ہستیں آرٹسٹک اگاں کوالٹی، آ لٹریچر ایں۔ تھرو ورڈز یا through the medium of literature ما آئی ءَ را سر کت کئیں، وتی جند ءَ را ایکسپریس کت کئیں، منی کہ موجودیں است ما آہاں در کت کئیں۔ نوں الم ایش نہ ایں کہ ہر یکے شاعر بہ بی، ہر یکے آزمانک بہ بی، بوت کن کہ کسے میوزک ءِ توکا، ساز و زیمل ءِ تہا آئی ءَ را دلچسپی بہ بی، آ بلوٹی آ ہما وڑ ءَ وتارا ایکسپریس کت کن، ایون کہ ڈانس یک ایکسپریشنے، آ وڑ ءَ کت کن، یک آرٹسٹے پینٹنگ ءِ ذریعہ ہم وتی توکا ہرچی کہ آئی ءِ موجود استیں آہاں در کت کن۔ نوں منی نزا ما کہ کت کئیں، ما عام مردمے گپ ءَ سرپد کنگ بلوٹیں، گڑا ہمیش کہ ہرچ یک انسانے توکا، یک فردے توکا، یک کم از کم انڈیویجول، یک خاصیں آئی توکا یک انچیں کوالٹی بیت کہ آ ایندگراں چہ جتا انت۔ نوں آئی ءَ را اول آئی ءِ تک سر بوگ، آئی ءِ تک رسگ کہ آ چی انت، آئی ءَ سرپد بوگ، آئی ءَ چہ پد پدا ڈفرنٹ میڈیمز کہ آہاں چہ ایکسپریس کت کن، در کت کنت۔ تئی واسطہ شاعری ارزان تریں، شاعری ءَ، یا کہ اے جست ءَ من اے وڑ کناں کہ تئی درشان یا وتی جند ءِ اظہار، ہمائی ءَ کہ تو ایکسپریشن گوشگا ئے، وتی جند ءِ تہ ءِ مردم ءِ درشان کنگ یا کہ آئی ءِ ظاہر کنگ، آئی ءِ اظہار کنگ۔ ہاں۔ شاعری ءِ تہا و آزمانک ءِ تہا آئی ءِ فرق چی ایں؟ شاعری ءِ توکا ترا شاعری سک لمیٹڈ کن کہ تو مطلب سکیں کم و لبزانی توکا ہمینچو کہ تو وتی ایکسپریشن ءَ وتی جند ءِ ذات ءَ ہمینچو کہ آ در کت کنے، ایکسپریس کت کنے۔ شاعری ترا باز حد تک لمیٹڈ کن۔ بلے اگاں ما بچاراں آزمانکاری آئی ءِ توکا ہم بوت کن، گیشتر ایکسپینڈ مردم کت کن چیزانا۔ نوں منی نزا، بلے منی جند ذاتی صورت ءَ شاعری ءَ را دوستر داری سیلف ایکسپریشن ءِ واسطہ، وتی ذات ءِ ایکسپریشن ءِ واسطہ من نزا شاعری انگت ءَ وشتر انت، بلکیں ارزان تر نہ انت، بلے وشتر انت۔ من ترا گوں ایز جنین گپ جنگ نہ لوٹاں، بلکیں یک بلوچ نبشتہ کار، شاعر، زبان زانتی حیثیت ءَ گپ جنگ لوٹاں، بلے پدا ہم اے سوال چست بی کہ بلوچ چاگرد ءِ تہا بلوچ جنین ءَ وتی درشان ءِ یا وتی ایکسپریشن ءِ آ گنجائش نیست ایں کہ مردین ءَ است۔ تئی کلوہ چی ایں پہ بلوچ جنین آدم ءَ، ہما کہ آ وانگ لوٹاں، دیما آیگ لوٹاں، سیاست کنگ لوٹاں یا نبشتہ کنگ لوٹاں یا میوزک ءَ آیگ لوٹاں یا کہ دگہ پڑی ءِ نیمگ ءَ روگ لوٹاں؟ پراں تئی کلوہ چی ایں کہ اے بوت کن پہ ہر کس ءَ ممکن ایں یا ناں؟ تئی لوگ ءِ ماحول، تئی لوگ ءِ چاگرد انچو بوتہ کہ ترا اے آزادی بوتہ، او دگر کت نہ کناں اے چیزا؟ اناں، چوش ہچ نہ۔ ما ہما چاگرد ءَ چی، ہما لوگ ءِ ماحول ءَ چی کہ در اتکگوں، ما چاگرد ءِ مردمانی گوما اگاں جنیناں یک کلوہ بدئیں، آ ایشی کہ مئے ہر چیز کہ استیں، حوصلہ ای، ہمتی، واہگی، ہر چیزے کہ استیں، آ مردم ءِ جندے وتی دستے توکا انت۔ آئی ءِ شدت، آئی ءِ انٹینسٹی ثابت کن کہ آئی ءَ را چچو دراہگ ءِ واہگ انت۔ ما ہم ہما ماحول ءِ جنکے اوں۔ چوش نہ انت کہ ما سک زیادہ آزاد بوتگوں و ما اے درسیں چیز کت کتگ انت، نوں دگہ یک جنکے کتی نہ کن۔ بلے وتی واسطہ اسٹینڈ زورگ، وتی جاگہ ءَ، وتی گپ ءِ سرا، ہرچ ہما جاگہ ءَ کہ مردم حق ءِ سرا انت، زانت کہ من ہچ چیز خراب نہ کنگا اوں، گڑا من پرچا پشتا بکنزیں و من ایشی ءَ را یک وسرا وتی یک عیبے پوائنٹے جوڑ بکن، انچو کہ ہرچ یکے کہ آئی ءَ را وتی توکا چوشیں یک حبے واہگے استیں، من لوٹیں کہ آ دیما بیاہاں، آ اسپیشلی خاص کر ایشانی ہما توکا ذہن توکا کہ ہما یک ڈکٹیٹرے نشتہ کہ چاہنا مکن، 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 چو بی، آ بی، ہمے ترسانی توکا۔ اول و ہما ڈکٹیٹر ءَ را خاموش کنگ ءِ ضرورت انت کہ آ شپ رو ڈکٹیٹ کنگا ایں و گوشت کہ تو ایشی کت نہ کنے، تو تئی چاگرد ملی کارے کنگ، اے غیرت مسئلہ ایں، اے چیزے مسئلہ ایں۔ اول و ہمے کہ توکا وتی جندے ذاتے گا نشتہ و اے کاراں کنگا ایں، ہمیشی ءَ را خاموش کنگ ءِ ضرورت انت، ہمیشی ءَ را کنٹرول کنگ ءِ ضرورت انت۔ جنک دراہیں چیزاں کت کناں۔ پرچا کہ اے بازیں اسپیشلی خاص ما اگاں آرٹ ءِ بابت ءَ، ازم ءِ بابت ءَ گپ بجنیں، آ جینڈر لمیٹڈ نہ انت کہ مردینی کتی کن، جنینی کتی نہ کن۔ نوں جنینانا و خاص کر جنینانا وتی جند ءِ ذات ءِ واسطہ وت ای قدم، وت ای گام چست کنگ کپاں۔ آہاں کس نیاری دستا نہ داں و حق و حقوق کہ من ای کارے کنگ ءِ حق استی، من کنگ ءِ حق استی، ای حق حقوق ای دگری کسی کرا ایر نہ کہ آ کاریت دنتی۔ اچھا چیزی کہ رسی منی نزا خیراتی۔ ہر چیز وتی جند ءِ توکا استیں موجودیں چیزاں دراہینانی تہا استاں۔ آہانا صرف استعمال کنگ ءِ دیما آرگ ءِ ضرورت انت۔ منی نزا بلوچ جنک کسا چی ہچ چیزا کمتر نہ آں و سوسائٹی چاگرد ہمے وڑا مٹ بیت۔ آہستہ آہستہ وہدے کہ ما پازیٹیو چینج ءِ گپا جناں و دگہ یک گپے من بالکل ٹچ کنگ گوشگ لوٹیں، آ ایشی کہ مئے اگاں شاعری، مئے اگاں آزمانکاری یا مئے لٹریچر یک حدے ءَ تک، یک حدے ءَ تک ہمے وڑ کہ انوں روگا ایں شت، اے بے رنگ بی، بد رنگ بی۔ آئی ءِ مستریں ریزن ایش انت کہ جنین ایکسپریشن نیست۔ آئی ءِ توکا اگاں اے پورئیں یک حصہ ءَ ما آئی ءَ را بالکل ختم کتا، جدا کتا، تہنا مردیناں گون روگا ایں۔ و مردین تاں کد یکیں ہمے وتی سبجیکٹسانی سرا، وتی ہمے یکیں ٹاپکانی سرا کہ آہانی وتی ذات ءِ توکا ہرچی کہ موجودیں چیزاں ایشی دیما شاعری ءَ را چار ما دات کناں۔ جنین باید ہمیش انت کہ اے چیز ءَ را سرپد بہ باں و بلوچ چاگرد ءِ توکا اے چیز ءِ منی نزا سک زیادہ ضرورت انت۔ اے واسطہ ضرورت انت کہ انگت تک ما یک بلاہیں حصہ ءَ آئی ءَ را ان ٹچڈ، بالکل ہچ دست جنگ نہ بوتہ تنیا۔ باید ہمیش انت کہ بلوچ جنک دیما بیاہاں، اے چیز ءَ را وتی ہمے اسپیشلی وتی توک ءِ ہمے ترسی کہ بیمے ایشی ءَ را ختم بکناں، وتی حق، وتی حقوقانی واسطہ وت سٹینڈ بزوراں۔ و شاعری پد ایشی توکا چی خراب، عیب ایشی توکا چی ہیں؟ زانا احساس نہ کناں کہ آ شاعری نہ کناں۔ نو اے چیز ءَ را باید آ سرپد بباں کہ آ احساس مردین ءَ چی انگت ءَ گیشتر کناں۔ گڑا باید ہمیش انت کہ آ کہ احساس کت کناں، احساس کناں، آ کہ اگاں گڑا باید ہمیش انت کہ آ اے چیز ءَ را نوں چد و دیمتر کم از کم، اگاں بہ بی کساس 10، 12 سال یا انگت ما گیشتر بوشاں 5 توکا، گڑا مئے شاعری، مئے لٹریچر پیرالائز بوت کن، فالجی گی، بلے ایش انت کہ شہم انگت شتر بوت نہ کن، پرچہ کہ جنین ءَ تا کہ ایکسپریشن بی، اے گڑا یک حصہ یے کار بی، دومی حصہ مدام بلینک، خالی گڑا۔ مہلب، منی گوں تو گڈی سوال۔ زند پہ کس ءَ ارزان نہ انت، بلے من باز جنیناں، خاص کر مئے چاگرد ءَ، بلوچ چاگرد ءَ، من باز جنیناں اشکتہ گوشگ ءَ کہ گندئے من مردینی بوتیناں۔ تو ہچبر وتی دل ءَ گوشتہ کہ گندے من مردینے بوتیناں؟ ما ہچ پر اے وڑ نہ گوشتہ و من اے وڑ نہ گوشی ہم۔ پرچہ کہ من مردینانی کساس ءَ بے حس بوگ بالکل نہ لوٹی۔ مئے چاگرد ءِ توکا کہ مردین ءَ دراہیں چیزاں کنگا ہاں، و آہاں کہ دنیا ءَ چپی کتا وتی بازیں کرداں گوں، ما کم از کم ذاتی صورت ءَ وتی ذات ءَ چی، وتی جینڈر ءَ چی سک زیادہ مطمئن مردم اوں و من شگریں کہ جنین اوں۔ مہلب، تئی باز باز منت، تو وہد دات مارا۔ منت وار، سک باز منت، سلامت بات۔